هيڏي، روز روز مون کي ڇو ٿو ڊيڄارين منهنجو ساهه ڪڍي هڪڙو دفعو گولي هڻي جان ڇڏاء. گوليون وڃي آڱوٺو هڻ ڇا؟ ڇا؟ هن جو مقصد آ ته هن تي گولي ضايع ڪونه ڪنداسين. سوجهرا حوصلو ڪر ڙي. ايترو حوصلو هجيس ها ته اسان جي ٽولي ۾ هجي ها. رمو هن کان پاڏا ڏوهرائيندا آهيو ڇا؟ يا ٽرڪ جو پاسو لڳو اٿس صفا چٻو ٿي ويو آ. بس ڪر ڙي اٺ جا گوڏا ڪڍائين توڏا. وڏيرا اڙي پنهنجي تون آخري خواهش مون کي ٻڌاء. منهنجي آخري خواهش اها آهي مون کي ڇڏي ڏيو منشيء کي ڀلي پادر هڻوس. هي پهچڻ جو ڏاڍو آ. واهه وڏيرا واهه هڪڙي پگهار ڪونه ڏي ٻيو جلدي ٿو مارائين اڃا ته مون شادي به ڪونه ڪئي آ. اڙي ڙي تون نه مرندين ته مان مرندس چنڊا پوء پگهار اڙي ڪير ڏيندي تون مري پئين نه پگهار تنهنجي گهر وارن کي پهچائيندس. وڏيرا هڪڙي شرط سان بچي سگهين ٿو. ڪهڙي ڪهڙي جلدي ٻڌاء. شرط اها ته مون سان ڊڪ جيڪڏهن تون مون کان کٽي وئين ته تنهنجي زندگي بچي سگهي ٿي. اڙي منڊا تون هن سان ڀڄندين ۽ تون هن کان کٽيندين شرم ڪر ڪجهه مون کي نه ڏس پنهنجي هن ڪني ٽنگ کي ته ڏس. سردار معاف ڪجان وسري ويو. توکان ڀڄڻ کان ته سٺو آ وڏيرو مون سان گڏ سوئي ڳولي جيڪو پهريان ڳوليندو انهي جي جان بشڪي ويندي. نه مون سان انگ ڳڻايوس، جيڪو هڪڙي منٽ ۾ سو ڳڻي وڃي. اڙي بس ڪيو اڙي بس ڪيو بور ڇو ٿا ڪيو. وڏيرا اڄ مان توکي ڪونه ماريندس پر توکي مان اهڙي سزا ڏيندس جو ياد ڪندين. رمون شهپر نه ڪوڙجانس ڪم گلو ڪجانس. بس ڪر ڙي مان توهان جهڙو بيليم ڪونه آهيان پر اڄ هن کي اهڙي سزا ڏيندس جو ياد ڪندو. وڏيرا ٻڌو آ ته تون وينجين ڪونه ٿو. نه رمون نه اهو ته ڪوڙ آ بابا مان عيد عيد تي ته وينجندو آهيان ٻارهين مهيني. عيد عيد تي وينجين ڳوٺ وارن تي توڙي وڏو ٿورو ٿو ڪرين. توکي خبر آ پاڪستان ۾ هڪ سمونڊ، پنج درياء ۽ نو ڊيم، 1843 شاخون آهن. ڇهه لک اٺٽيهه هزار ٻه سؤ ڇائيتاليهه کوهه، نو ڪروڙ اٺاسي لک چوٽيهه هزار ڇهه سؤ ٻاهتر ٽانڪيون، نو ارب ايڪٽيهه ڪروڙ ستهٺ لک چوٽيهه هزار ڇهه سؤ ٻيانوي نلڪا آهن. اڙي پوء به نٿو وينجين. مار پوء نيشنل جاگرافي تي ڪم ڪندو ئي ڇا؟ ماري ڇڏ ڀلي ماري ڇڏ مونکي ويچار چئي نه اڙي مونکي ويچار چئي نه اڙي پاڻي ڏسي مونکي بخار ٿي. بس وڏيرا پاڻي ڏسي توکي بخار ٿي ويندو آ ڪٿي تون ڇتي ڪتي جو ته ناهين کاڌل. نه رمون تو مونکي چڪ ئي ڪونه هنيو آ. بس ٻڌاء ته نلڪو ڪٿي آ. وٺي چوسڙي. اري ظلم نه ڪر مونکي نه ويچارو نه اري مان مري ويندو سانو مونکي نه ويچارو ڏي ڌڪ ڀلي هڻو نه ويچار مري ويندس ڙي مونکي نه ويچارو ڏي اڙي اڙي رمو اڙي پرڻائين ٿو الائي ڇا. اڙي ساپڙ ته کڻي آ برو. اڙي ائين نه ڪيو ڙي. او رمو منهنجي هڪڙي ڳالهه ٻڌ هن کي خارس جي بيماري اٿئي خيال سان صابڻ رکجوس. اڙي ائين نه ڪر ري رمو قهر ٿو ڪرين رمو ري اڙي ڇو ٿو ظلم ڪرين رمو اڙي مان مري ويندو سائين رمو ائين نه ڪر ري. ٻڌاء ڪنهن سان ٿو ڳالهائين هو ته ڀڄي ويا نه. اڙي وارو ڪر منهنجي مون کي وٽي هڻ.